साहब हैदराबाद जो हमारे दरमियान में तशरीफ़ फरमा है, हम तमाम उलमा दरख्वास्त करते हैं हज़रत वाला अपने फन क़िरात से हम सबको महसूस फरमाएं। सब खामोश हो जाए, स्टेज के पीछे भी सामने भी खामोश हो जाओ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। بل الإنسان على نفسه بصيرة. الله ما شاء الله. بل فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. الله ما شاء الله ما شاء الله. كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة. الله كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة وجوه يومئذ ناظرة. الله
أحسنت. سبحان الله. أحسنت يا شيخ. كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. سبحان الله. سبحان الله. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله تقبل الله. سبحان الله. أحسنت يا شيخ القرة. أولى لك فأولى ثم أولى لك فأولى. الله أكبر. أولى لك فأولى ثم أولى لك فأولى. ما شاء الله. أيحسب الإنسان أن يترك سدى. سبحان الله. الله. ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى. سبحان ما الله. شاء الله. الله أكبر. الله تقبل أكبر. الله. الله أكبر. فجعل منه الزوجين الذكر والأنثى. أليس ذلك بقادر على أن يحيي الموتى. سبحان الله.
اللهم زد فزد. الحمد لله. أليس ذلك بقادر على أن يحيي الموتى. नारे तकबीर। لا إله إلا سبحان الله. صد جميل يا قارئ. اقرأ باسم ربك الذي خلق. ما شاء الله. خلق الإنسان من علق. الله. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. سبحان ما الله. شاء الله. سبحان الله. الله بارك أكبر. الله. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. ما شاء الله. علم الإنسان ما لم يعلم. ما شاء الله. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم ما شاء الله. أحسنت يا قارئ. علم الإنسان ما لم يعلم. الله. كلا إن سبحان الله. ما شاء
أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى آمين آمين جميل ألم يعلم بأن الله يرى ما شاء الله ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ما شاء الله ناصية كاذبة خاطئة فليدع ناديه جميل ما شاء الله بسم الله الرحمن الرحيم ما شاء الله أحسنت أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين माशाअल्लाह अल्लाह पाक हम सबको हजरत का फैज नसीब फरमाए آمين فويل للمصلين فويل للمصلين الله أكبر فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون ما شاء الله ما شاء الله جميل فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم ما شاء الله بارك الله تقبل الله سبحان الله الذين هم يراءون ويمنعون الماعون ما شاء الله مجلس قدام القرآن مجلس قدام القرآن
तकबीर। قل هو الله أحد الله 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 الصمد अल्लाह तेरी कुदरत। لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم ما شاء الله بسم الله الرحمن الرحيم भाई आप लोग अंदर आ जाओ, इस आवाज को सुनने के लिए तो फिजा भी तैयार है, आप लोग भी आ जाओ। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله لم يلد ولم